زانتی، ما اے مسئلہ ءَ سرپد ببیں، بوانیں، بزانیں، جست بکنیں کہ نماز ءِ کجام چیزا چہ کہ استیں ما وترا پاک بکنیں، دزماز، دزماز فرائض، کجام چیزا دزماز پروشی، غسل فرائض، کجام چیزا غسل مکمل بی، چی چی کنگ لوٹی، اے زانگ۔ دومی، اے قیام توکا شامل۔ مطلب چے ابتدا ایں، اگر نماز ءَ تئی کہ استیں پاکی شر مہ بی، نماز جند ءَ تو داخل نہ بے، نہ بی۔ انا للہ۔ نماز ادا نہ بیتی، پاک نہ۔ دومی، با جماعت نماز وانگ، اے لازم۔ اے واسطہ کہ بلاہیں شاہگانیں، ہر جاگہے خوبصورتیں، باسہولتیں مسیت بستگاں، چی واسطہ؟ اور ایشی نام ہے مسجد۔ مسجد معنی ہے سجدہ کنگ جاگہ۔ اے مسجد ہمودا بندہ کہ مسلمان ہاں، اور مسلمان اگر مسیت ہمے، گڑا مسجد بندگ مقصد فوت بی۔ مسلمان مسیت آیگ لوٹی، با جماعت نماز وانگ لوٹی۔ اے اقم الصلاۃ توکا داخل، جماعت گوما تکبیر اولی نماز وانگ۔ اے ہم اقم الصلاۃ توکا داخل ایں کہ ما شما نماز وانیں، آئی توکا خشوع اور خضوع پیدا بکنیں۔ تعدیل ارکان، ترتیب، رکوع، سجدہ، جلسہ، قومہ، درو مئے برابر بباں۔ اے ہم اقم الصلاۃ توکا داخل ایں کہ ما نماز ءَ چیزے وانیں، مطلب عبارت نماز وانند، الحمد شریفیں، ثنا، سبحانک اللہم، یا تشہد، تحیات و درود، اے تمامیں لفظانا صحیح بزانیں، بگشیں۔ سر محنت بکنیں، جہد بکنیں۔ شمارا عرض کناں، دنیا ءِ معمولی کارانی واسطہ ما رویں معلومات گریں، نی آ کارا شروع کنیں۔ مثلاً یکے ءَ دکانے پک کنگی ایں، تجارت کنگی ایں، ہما مارکیٹ توکا مال آرگی ایں، آیا جست کنت کہ اے کجا چطور رسی، چطور دئیگ بی، کجا چیزے کہ استیں مارکیٹنگ ایں، ادا ما چی بکناں؟ اے تحقیق کن۔ حتیٰ کہ یک مردمے اگاں اسپست تومے چنڈی، وتی نہ چنڈی، رو یا زانتکاری درگیجی، چمائی سوج گی یا چنڈی تی، زان چو ناکام بی۔ یا موسمی نہیں، یا منی نزاناں چطوری چنڈا توما۔ مچی گوش کنگا ما توامی گراں، دہکانی گراں، جست کناں کہ ایشی چچو ٹال دیاں، اے مچ چطور گوش کننتی؟ تحقیق کناں۔ وہدے کہ ما نماز عبارت ءَ مسکاں، الحمد جاگہ حایا ما گڈا وتی صاف مکناں، الحمد بگوشاں معنی بدل بی۔ صراط جاگہ ما صراط بگوشاں، صاد پیش بکناں، معنی بدل بی۔ باز ہنچیں ہستاں معمولی گپاں کفرا مردم داخل کناں۔ اللہم صلی علی محمد جاگہ ما گوشاں صلی لا محمد۔ پرچہ صلی علی محمد گوشاں گوشات کناں؟ عین ءَ ظاہر نہ کنگا، علی جاگہ لا گوشگ بیگیں۔ اشی مطلب شے اللہ محمد سرا درود نازل مکن۔ لا استعمال بیگ۔ تو اشانی سکگ ہم قیام نماز توکا شامل ایں۔ یعنی پاکی حیال دارگ، نماز عبارتانی حیال زانگ، مسائلانی زانگ کہ کجا نماز پروشیتے، جماعت گوما تکبیر اولایا، خشوع خضوع گوما نماز وانا، اے اقم الصلاۃ ایں۔ نی اللہ فرمائنی، اے نماز ہنچیں قوتی داری، اے ہنچیں طاقتی داری کہ ترا بدی نیمگا نئیلی، کشان کا کاریتے اللہ نیمگا۔ اللہ فرمانبرداری۔ نو یہ سوال ہی پیدا بی۔ دلگوش کنے، اہم گپ۔ نمازی بازاں بلے بدی ہم کناں۔ نماز ما واناں، ما گناہ ہم کناں، ما حرام ہم وراں، ما اللہ دگہ نافرمانی کناں۔ دوستاں، اے آیت کہ من تلاوت کو، اے و قرآن ہے نا، قرآن انگو آنگو نہ۔ قرآن نعوذ باللہ غلط نہ گوشی نا۔ قرآن گوشی نماز ترا بدیا روکی، من نماز واناں و بدی کناں، گڑا اشے اقم الصلاۃ نہیں، من درگا نماز آنا۔ ما اے کہ استیں نماز تمامی شرائط پورا کنگا نہ آں۔ یعنی ما مسئلہ نہ زاناں، ما عبارتاں نہ زاناں، جہد نہ کناں، توجہ نہ کناں۔ امام تکبیر اولی نماز نہ وانا، لوگا وانا۔ گڈ وڈاں، بری وانا، بری نہ وانا۔ وقت پابندی نہ کنا، بری قضائیں۔ خشوع نی منی نماز توکا، چو جلدی جلدی سرا گوازینگا۔ گڑا اے نماز ءِ مثال ہمیش انت دوستاں کہ ما شما نماز ءَ وانگا ایں، اے ہما ظاہری صورتا مردم گوشاں نماز وانگے، بلے حقیقتا اے نماز باد زدہ اے نماز وڑا۔ اے مردمی ءَ باد بگی، شللا گپتا بادا، آئی ءِ دست، آئی ءِ پاد ہچ کار نہ کنت۔ نو اگر آئی ءِ دیما مکسکی بنندی، گلینتی نہ کنت۔ چیا؟ آئی دستا قوت نیست۔ مئے نماز اگر کمزور بہ بی، اقم الصلاۃ ءِ توکا مہ بی، ہمے تمامیں شرائط کہ من گوشتاں، اے پورا مہ باں، گڑا آ منا ترا بدی ءَ رو۔ نی بیا پدا رمضان ءِ نیمگا۔ رمضان ءَ اللہ و رسول گوشگا انت، شما بدیا دیر بہ بئے، بیائے ٹریننگ سینٹر توکا وتا کستیں وتی اخلاقا بہ پلگارے، بلے نماز توکا اللہ چی گوشی؟ نماز ترا وت چہ بدیا روکی، تی اخلاقا پلگاری۔ یک چیزی ما ادا سمجھے کہ نماز درجہ چہ روچگے کا انگا بستریں۔ ما نماز اہمیت نہ دیں، روچگ بیتگیں۔ گڑا ادا چہ ظاہر بی کہ مئے روچگی ہاں رسماً یہ روچگی، عام روچگی، ما روچگی حقیقت ہم نہ زانتا۔ ما اے عرض کو، اے روچگی نشانی قبول بیتگیں و حقیقی روچگی ہمش بی کہ ما نماز پابند۔ پرچہ ما اللہ فرمان برداری ہے کہ روچگ بیتگیں اور یہ اللہ فرمان نماز۔ اور نماز اہمیت چی ہے؟ نماز اہمیت دوستاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مکۃ المکرمہ ءَ 13 سالا وتی امتان و اللہ بندیانا دماغ توکا، دل توکا اللہ توحید نادیں۔ ہچ دگہ نہ۔ نماز، روچے، حج، زکات، ہچ نہ بیتا، بس ہمے کہ اللہ یکی، تاکہ بت تمامیں دلان توکا پروشگ بباں، ختم کنگ بباں۔ شرک دک کنگ بی۔ 13 سالا و رند اولا کہ اللہ عملی کہ فرض کتا نماز دوست۔ روچگ نہیں، حج نہیں، زکات نہیں، جہاد نہیں، ہچ نہیں، نماز۔ اور تمامیں ہما عمل کہ اللہ فرائض کہ مارا داتگ و بخشتگاں، روچگ بی شر، حج بی شر، زکات بی شر، اے دگہ عمل ما شر، اللہ تعالی یا وحی کتا۔ لیکن نماز بارے چو نہ بیتا۔ نماز بارے اللہ رب العزت وتی اہتمام و انصرام و احتشام گوما وتی پاکیں نبی پروٹوکول ذریعہ عرش معلی دعوت داتا و نماز بصورت گفٹ آئی داتا۔ تحفہ داتگی ٹیکی۔ اور پدا نماز ءَ ما شما بچارے چی چیزی کہ اللہ تبارک و تعالی وتی پیغمبر ءَ معراج کنائینی اور گوشتی کہ برو منی بندیان وتی امتاں بگو روچی 50 رند بیائے منی دربار ءَ نماز بوان۔ چیچکا دوستاں؟ 50 رند شپی روچ۔ 24 ساعت توکا 50 رندا۔ نی تو اندازہ بجاں کہ نیم گھنٹہ سرا ترا آئے ڈیوٹی۔ 24 گھنٹہ اگر تو نیم بکنے، 48 بی نا۔ گھنٹہ تو ڈبل بکنے نا، 24، 48 بی نیم نیم گھنٹہ حسابا۔ تو 50 رندا کہ ما بیائیں، یعنی نیم گھنٹہ پیسر، دیکھ دو ہنگا پشت کپی، اگر ما 48 تقسیم بکنے۔ نیم نیم گھنٹہ سرا بیا من۔ حق ہے۔ ما گوشیں حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ اگر ما ہمیں حساب بیائیں اللہ دربار، ما و بندگی حق ادا کت نہ کنیں۔ بلے اللہ تبارک و تعالی وتی پاکیں نبی مہربانی ذریعہ، محبت ذریعہ مئے سرا رحمت کو، پنجاہیں چیچو کتنتی؟ بوشے؟ پنچ۔ نی ما شما اے واقعہ اش کتا نا، چتو پنچ بیتا۔ بلے ایشیا ما وتی ذہنا بداریں کہ پنچ نہاں، پنجاہاں۔ بگوشے پنچ نہاں، چچکاں؟ پنجاہاں۔ کہ آخری رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشگ بیگے؟ اے منی نبی، اگر یکی نماز قائم بداری، ہنچو کہ اللہ ادا گوشگے مارز کو، اقم الصلاۃ، یک نمازی من کہ استیں 10 نماز درجہ برم۔ ہنچو کہ قرآن دگہ جاگہی یک جملہ ہستے کہ من جاء بالحسنة فله عشر امثالها۔ ہرچی یا نیکی کا 10 برابر رو۔ نی یک نمازی 10 کرو بیتی۔ چچکو با؟ اللہ یعنی وقت کم کتا، مہربانی مئے سرا کتا، بلے درجہ ہما 50 گی کتا۔ ما وہدی فجر وانے ما 10 نماز وان، ظہر وانے ما 10 نماز وان، عصر وانے ما 10 وان، مغرب ما وانے ما 10 وان، عشاء وانے ما 10 وان، مئے 50 پوریں، بلے شرط اقم الصلاۃ، نماز۔ اے کہ استیں ہنچو کہ اللہ تعالی رمضان ء مارا پیکیج داتا نا، یک نفلی فرضی و یک فرضی 70 ایں، یک فرضی ما وت بزاں 70 وان، تو ہمے ڈولا اللہ تعالی رمضان، نماز توکا اے پیکیج ایر کتا کہ تو کمکے صحیح خشوع خضوع گوما، تکبیر اولی گوما با جماعت، وتی تمامیں ہما نماز تعدیل ارکان گوما صحیح بوانی، من ترا یکی بدلہ 10 دیاں۔ 50یں بدل نیاں، ما وعدہ کتا۔ تئی واسطہ سہولت ہے۔ یک گپے و دوستاں اے نماز بارے۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، اے ترا بدیا نہیں، گناہ نہیں، غلطیا، فحشی ہچ نہیں۔ پدا عرض کناں، رمضان ء اللہ و رسول ء گوشتہ بدی مکنے، رمضان ماہ اتکا۔ ادا اللہ فرمائنی، رسول نہ، اللہ جند فرمائنگیں کہ نماز ء کہ تو قائم بدار، نماز تو وت ترا بدیا نہیں۔ آسانی ہمدا کہ وقتی کہ ما پنچ وہد نماز واناں، نیم ما زاناں، منی تزکیہ نفس کامل ایوکا روچگا نہ بیتیں۔ روچگ کہ ختم بی، من کہ نماز پابندی کناں، اشی مطلب اشیں، انچو کہ پیغمبر حدیث بیتا، من شمارا عرض کناں، وتی تبا، وتی اندازہ شمے سمجھائینگے واسطہ، اشی مطلب اشیں، ما روچی پنچ رندا وتی قلبا، وتی دلا، وتی ذہنا شودین و صاف کنیں، چمکینیں، پلگاریں۔ روچے پنچ رندا۔ بلکہ اگر ما ہما حقیقت طرفا برویں، روچے 50 رندا ما وترا پلگاریں۔ اے پنچ نہ، 50۔ ظاہر ہے، آئی محفل نہ، آئی دل، آئی ذہن، آئی دماغ ہنچو نورانی باں، آئی توکا ہمینچو نورانیت کہ آئی ہمینچو قرب الہی حاصل بی کہ آئی خود بخود آہستہ آہستہ بدی ء چہ نفرت بی، گناہ ء چہ نفرت بی۔ گڑا پدا ہمے کہ استیں اللہ تبارک و تعالی مارا نماز توکا چیزی کہ داتا، ہما آہستہ آہستہ بڑان۔ چیاں؟ پنچ وہد نماز ء رند ہنچیں یک شیرکنی یے کہ استیں مئے روح، دل و دماغ ء رسیتیں کہ دل گوشی فجر ونتا کمکے بنند، دو رکعت اشراق ء بوان، حج عمرہ ثواب ہم بزیر۔ ادا کہ استیں پدا مئے شوق چڑیتے، ما نندیں۔ رویں وتی کاریا مشغول بیں، دل گوشی و دزمازی بگر، دکانیا نشتگے، کاری سرائے، ڈگاری سرائے، راہ روگائے، دل گوشی دزمازی بگر، دو رکعت صلاۃ الضحیٰ بوان، کم از کم دو رکعت بوان کہ منی سجیں روچ کارانی توکا برکت بیت۔ اچانک دزماز پروشت۔ چونکہ آئی روح پلگارگ بیتا نا، آئی وش نہ بیتے کہ من بے دزماز بباں۔ فوراً شو دزماز گے۔ دزماز کہ گے ٹیما چاری مکروہ نہیں، دل گوشی دو رکعت صلاۃ الوضو بوان، نماز نیمگا رجوع کن۔ مسیت نزدیکا رسے، مسیتا پتے، دل گوشی دو رکعت تحیت المسجد بوان، چو من دیا نہیں دیتے کستے ہما روحانیت کہ آئی ء رستا، ادا کہ استیں، اے درو اضافیاں کہ کنگے نے۔ کدی اچانک آئی دستا یک کم و لغزشی بی، فوراً اللہ طرف رجوع کن، دو رکعت صلاۃ التوبہ وانی۔ مسئلہ اگے، پریشانی اگے، اللہ طرف پدا رجوع کن کہ صلاۃ الحاجت وانی۔ چیا؟ اے پلگارگیں وتی، اے اللہ طرف لوٹگیں، بار بار اللہ طرف روگیں۔ ہمے ڈولا دوستاں، وقتی کہ وتی کہ استیں یک وابے شریں جاں، شپ 2 بجا، 3 بجا، 4 بجا، اوپارے نہ رو، پاد کے وتی اللہ یاد کن، تہجد وانی۔ کدی کدی تحیت المسجد شکلا، کدی تحیت الوضو شکلا، کدی صلاۃ التوبہ شکلا، کدی صلاۃ الحاجت شکلا، کدی کہ استیں حالات کایاں کسوف و خسوف شکلا، کدی صلاۃ الاستسقاء شکلا، ہاں، ہمے ڈولا تہجد شکلا، بار بار کہ استیں اللہ طرفا رجوع کنگیں روگیں، چیا؟ آ وترا بار بار کہ استیں ہمے نورانیت توکا برگیں، پلگارگیں، صاف کنگیں۔ شریں جاہ دل گوشی ہر وہدا برو۔ اگر دل اے نیمگا برگیں، بزاں اللہ قبول بوتا۔ ہمے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں تو فجر وان، ظہرا با جماعت سر کو وتارا، تو بزانے کہ فجر قبول بوتا۔ یہ نشانی قبولیت ہے کہ تو ظہر وان، پدا عصرا وتارا مسجد رسے، بزانے کہ ظہر قبول بیتا۔ ہمے ڈولا ما عرض کناں، ما چطور زانیں کہ مئے رمضان قبول بیتا و نماز پابند بیں؟ اے نہیں کہ پیچھے ایر کنیں تو دیم رمضان بے۔ ای شمارا اے عرض کناں کہ نماز اہمیت تمامیں عبادتاں چہ مستریں دوست۔ بلاہیں چیزے نماز۔ اللہ تبارک و تعالی وتی قرب اور نزدیکی نماز توکا کتا دوست۔ نماز ہمینچو کہ استیں اہم ایں کہ آ تمامیں عبادت ہرچی کہ اللہ ءَ مئے سرا فرض کتگاں یا پیغمبر ءَ کتگاں، سنتاں یا کجام چیزی عبادتی ہا، آ درو اللہ ءَ یک جاگہ نماز توکا۔ ما شما کدی غور کتا ایشی سرا؟ بیا شروع کنیں حج ءَ۔ ما حج ءَ کجا ریں دوستاں بگوشیں؟ کعبۃ اللہ طرفا، مکہ کعبۃ اللہ ریں نا؟ نماز توکا حج چتو مانے کہ ما داں دیما کعبۃ اللہ مکنے نماز نہ بیتے، انچشے نا؟ اور ادھر شمارا مسئلہ ہی گوشاں۔ مسئلہ ایشیں کہ ما اگر انچیں وہدی ءَ شپ تہارے، چپ چما مئیم نئے، مارا دگہ کمپاسے و قطب نمائے گون نے، مئے نماز وہدیں، جمبریں، استارے ہم نی، ہچ صورتا زانگ نبی، یا ما ہنچیں جاگہے آں منی سر ڈمبرتا، من نزاناں نی قبلہ کجام گورے، منی سر ہچ پر بیگا نئیں۔ فقہا چی فرمائنا؟ تو دیما وتی حسابا خیال بکن، منی خیالا قبلہ اینگورے، قبلہ و چوشیں نا، بلے من بگڑتگاں، من دیم اینگو کتگ، شما ہمش قبلہ چوشیں۔ دلگوشے نا؟ نو من نماز وان۔ فقہا فرمائنا، اللہ تبارک و تعالی فرشتیاں فرمائنی، اے منی فرشتیاں، اے منی بندے وتی اندازے و دیم قبلہ کتا، بلے ایشی پشت گوں قبلہ ایں، شما کعبۃ اللہ بیار ایشی دیما ایر کنے کہ منا سجدہ کنے۔ حج ءَ من تو بیت اللہ ءَ رویں، نماز ءَ کعبۃ اللہ منی تئی دیما کئیت۔ حج نماز ءَ ما بھی ما سرپد بوتیں۔ ما ہنی رمضان ءَ روچگ داشتا۔ روچگی فرض ہے نا؟ ما روچگ داشتا۔ رمضان توکا روچگی بدرجہ اتم موجود ہیں۔ ما آپ ورگ ورے مئے روچگ پرشی انچو نا؟ نماز توکا ہوں آپ ورگا نماز پرشی۔ روچگی بزاں ما نماز توکا۔ حتیٰ کہ مئے ہبر کنگا روچگی نہ پرشی، بلے نمازا ہبر کنے نماز پرشیتیں۔ ہبری روچگی ہوں نمازا مانی، یعنی رمضانا چہ گیشتر۔ دگہ فرضی۔ یک فرضے من شمارا گوشانی، دلگوش کنے کہ اے ہمو مردم ذہنا نئیت۔ یک فرض پوریں زندگی ءَ یار بندے مئے شمئے سرا فرض ایں۔ علماء فرمائنا، آ درود شریف وانگ۔ ہر مجلسا یک رندے وانگ واجب ایں و بار بار وانگ مستحب ایں، سنت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنے کہ منی رب پاکینا گوشتا، ہر مردمے درود بوانی منی سرا، اللہ تعالی 10 رند، یا رندے منی سرا درود وانی، اللہ 10 رندا وتی رحمتانی سرا نازل۔ تو ادا اللہ تعالی چی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من صلی علی واحدۃ صلی اللہ علیہ عشرا، اور نماز تحیاتا ما درود وانے نا، اے فرض، اے سنت، اے واجب، ہر شکلی دئیے درود نمازا۔ قرآن تلاوت، ما عرض کو ابتداء ما گوشگا تا کہ اللہ تبارک و تعالی رمضان قرآن نازل کتا۔ قرآن قرآن اہمیت چہ رمضان چوشیں شانے رستا۔ اے شپا کہ قرآن نازل بیتا، 1000 ماہ عبادت، 84 سالا چہ برز عبادت شرتر بی۔ قرآن برکتا۔ رمضان چہ نماز قرآن مانی۔ ما کہ نماز شروع کنیں، ما الحمد شریف وانیں۔ ما شما زانیں الحمد شریف کجام سورتی؟ علماء فرمائنا دوستاں، الحمد شریف تمامیں کہ استی کتابانی خلاصہ ایں۔ اللہ تعالی 100 صحیفہ کسانیں کتابچہ دیم داتا، آہانی خلاصہ تورات، زبور، انجیل توکا ایں۔ تورات، زبور، اللہ تبارک و تعالی کہ استے اشانی خلاصہ قرآن مجید توکا کتا۔ قرآن مجید توکا درستانی خلاصہ موجود ایں۔ پدا فرمائنے قرآن مجید ہر چی من درو اللہ الحمد شریف توکا کتگا۔ وہدے کہ من نماز شروع کنے، ما الحمد شریفا کہ وانے، بزاں ما قرآن وان، تورات وان، انجیل وان، زبور وان، دگہ 100 صحیفہ ہوں وان۔ اے نماز توکا قرآن ہوں مان۔ اللہ ذکر و یاد ما شروع کریں وقت نمازا، اللہ اکبر دا سلام ترینے، سبحانک اللہم، سبحان ربی الاعلی، سبحان ربی العظیم۔ اے درو ذکر اللہ، اے ذکر عبادت و نماز توکا مان۔ ہمیں ڈولا دوستاں، نماز توکا حجیں، روچگیں اور درودیں، تلاوت قرآنیں، ذکریں اور دعائیں، درو نماز توکا مانا۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں واسطہ فرمائیں کہ نماز چیئے؟ اسلام توکا نماز اہمیت انچوشیں چو کہ انسان جسم گو سر گوما اہمیت۔ نی ادا ما شما یک چیزے بچاریں، نماز اللہ تعالی سر تشبیہ داتا، باقی تمامیں عبادت جسم تشبیہ داتگاں۔ چیا؟ نماز درو ہورا مانا۔ نماز بزاں روحیں، نماز بزاں سریں، سر مردم پجاریں کہ مردم پجارگ بیتیں۔ اور دومی سرا بغیر انسان زندگ بیت نہ کن۔ یک دستی پر مہ بی زندگ بی، دوئیں دست پر مہ باں زندگ بی، دوئیں دست و دوئیں پاد پر مہ باں زندگ بی۔ ہر چوشیں مردمے سری پر مہ بی زندگ بی۔ اور سرے توکا بہترین اعضا درو موجود اں۔ ما ہنچو نماز توکا بہترین فرائض درو موجود اں۔ سرے اے چم کہ من تو دنیا نقشہ ءَ گندیں، کجایاں بوشے؟ سرے توکا۔ اے ہاریں زبان کہ پوریں ذہن ترجمانی ءَ کا کجائیں؟ سرے توکا۔ اے گوش کہ درستا اشکنا کجیں؟ سرے توکا۔ اے پونز کہ وشبو و بدبو ءَ پجاہ کاری، اگہ نہ دگہ ما بدبو ءِ توکا کپتگتی۔ اے کجیں؟ سرے توکیں۔ اے زبان کہ تاما گپتیں، شر و حرابے، اگہ نہ ما پیسریتگیں ورگ وارتگا، چہ تام پجا نہ آرتگا۔ اے کجائیں؟ سرے توکیں۔ اے عقل کہ پورے دنیا ءِ قبضہ ءَ کتا اور اے پورے دنیا ءَ کسے وتی دستا آورتا، کجا تک شتا رستا، ماہ تک شتا اے دماغ۔ اے کجائیں گوشے؟ سرے توکیں۔ ہمے واسطہ اللہ ءِ رسول ءَ اشارتاً مارا گوشتا، ما وت بسمجھیں کہ نماز چونیں عظیمیں عبادتے و رمضان ءَ رند گیشتریں مسلمان نماز ءَ رو دیں۔ نماز اہمیت دل توکا دے۔ ٹائم شمئے پورا بی۔ اللہ تبارک و تعالی مہربانی ہے کہ مئے شمئے ملاقات بیت کہ ہور اے موسم چونایا مردم وتی لوگاں در نیائیں۔ چونایا ما حقیقت ایشیں کہ چندہ سلسلہ یاد کرتا، بلے ما مجمع کہ گندگایاں، ما گوشاں مرچی اگاں چندہ مہ بی، انچیں وازی بی درست نہ۔ انشاءاللہ زندگی بی دگرندہ کائیں، دگرندے کائیں، شمئے ملاقات بی۔ انی بزاں عید مبارکی گوں شما کتا۔ گوں شما صرف یک اپیلے کناں۔ آ اشیں کہ خدا را ما عبادت کہ کنیں، عبادت حق ادا بکنیں۔ رمضان یا کہ ما روچگ بیتگیں، نی پوریں 11 ماہاں تر نماز پابند۔ مسیتاں آباد بکن۔ مسیتانی آبادی ءِ کستیں مزد اللہ تعالی مارا چی دنتیں؟ مئے جان توکا، مال توکا، اولاد توکا، عزت و آبرو توکا درستیں برکت۔ اللہ تو مشورہ یک اہمیں گپے گوشاں دوستاں۔ منی گپا اگاں یکے توجہ بکن، سک دیر، سک دیر روئے گپ۔ ما شما حقیقی صورت ءَ گندے اللہ ءِ غلامی ءَ بزیریں، پنچ وہدہ نماز ءَ بیائیں نا، اللہ مارا درستانی غلامی ءَ چہ کشی اور وتی کستیں غلام ءَ را درستانی واجہ کنت۔ منی گپ اگر یک مردمی ءَ سمجھے بلاہیں گپ۔ حقیقی صورت ءَ ما نمازی ببی، بچارے پتہ چی۔ مئے اشارہانی سرا اللہ تعالی نقشیاں بدل کنتی۔ چیا؟ ما حقیقی نمازی۔ اے نماز انچکیں بلاہیں اہمیتے، اور ما بچاریں کہ ما چتو نماز توکا ایں، اے ما وتی دل توکا بچاریں۔ وتی چکانا نمازی بکنیں، وت پابند صوم صلات ببیں، اللہ تعالی نقشہ انشاءاللہ بدل کن۔ انی بچار چی چی نیا ہے۔ گران پروشی اتکا، جنگ و فساد اتکگاں۔ انی اے ہور نہیں، بلاہیں رحمتے دو۔ وہد نی مشورہ یک عرضے کناں، مئے بلوچاں یک چینے گوشتہ، سوالی بتلی کنیے کہ پداں چی پد شتریں؟ چی جواب چی ہیں؟ اور پد نا۔ اور پد چی بلوچاں گوشتہ درستاں شتریں؟ ما وقتی کہ حقیقی صورت ءَ رواں، چونکہ نماز بارے من گو مختصر ہور بیگے موسم انتی، دو گال عرض کناں ہور بارے۔ اے اللہ بلاہیں رحمتی۔ ہور پدا گوش دار، ہنی تو درکائے چارے کستیں آپا چونے چونے نقشہ اشتا وشی وشی۔ ادا ریکی مچ کتگاں، او چون ڈولدار ڈولدار مردم سیرا درکائیں۔ چیزی وہدا رند پدا بیا ہور پد گار نہ بی۔ سبزیں کالی ہر نیمگا اللہ تعالی یک کائے شکلا، سبزی شکلا مچ۔ چیزی وہدا پدا بیا ہور پد دگہ شکلی کالی پلکاری کنگ بیتا، وش وشیں پلاں ہمے کایانی بہارے سبزیانی سرا۔ ہاں؟ ہور پد انگت دیما روگیں دوستاں، اے ہور پد منی تی زندگی ءَ گوں گونے۔ بلوچاں بلاہیں گپے ادا جتا۔ بلے صرف ما عرض کو غور بکنیں۔ ہاں؟ منی تی مال درکے چہ چرگا لگی۔ من تو یہ ٹیما کہ اے اسپیتیں، خوبصورتیں، ذائقہ داریں، طاقتوریں شیرا کہ دستا کنیں، منا ترا یاد کہ ہورے پدی۔ منی مالا اے کاہ چرتا، کاہ چرا شتا، مرچی شیری داتا، دوگے شکلا، مستگے شکلا، من بری منا گونی، بری زگرے شکلا منی ورگایاں، بری بولیگے شکلائیں، بری دوگیچکے شکلائیں، بری ایشی لانچے شکلائیں، اور ایشی توکا نیمگ بری وارینی، بری بہترین سپائیں روگن انتیں۔ اے چی ایں؟ اے ہورے پدیں روگن۔ اللہ تبارک و تعالی فرمانی، "وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون۔" برو قرآن پچ کن بچار، اللہ تعالی ادا بلاہیں تفصیلی بیان کتا۔ یک گونڈکیں ہردکیں مخلوقی بے نمک اسکے بہار بیتا، ہر جاگہ پل و گلابیں۔ فرمائنی برو کہ استے ہمشانی رساں بگر۔ ہنچیں یک آئی ءَ ٹیکنالوجی ءَ بچار، سبحان اللہ، ہنچیں یک سونٹکی ایشی یک کمزورکیں ہاں کہ ہچ جاہ نئے، مائیکروسکوپ ذریعہ بچاری، ہمے رو نازرکیں پل سرا نندی، آئی ہمے تاکک سرا، آئی آپاں چہ پیما کشی۔ ہاں؟ کشیتی، پل ہما ڈولائیں۔ پل ہما ڈولے نہ کرتکا نہ گیمرتا۔ پل آپ کشتاں، زرتنتی، او برتنتی وتی ہما چت توکا، ہما مکانی توکا مانی کتاں، پوری کتاں۔ منا ترا کدی کدی بینگ وشیں ذائقہ داریں کہ مرچی دنیا ءِ ٹیکنالوجی کجا شتا رستا، بلے اے شربتا، اے مشروبا بنائینت نہ کنتے یا۔ اے بینگ اصلی ہے نا؟ اے کہ منی اے ہمیں ہور پدے دوست۔ کجام شکلی ءَ من ترا عرض بکناں؟ منی گتی کسیں درچک و دار، اے ثمرات وغیرہ، زمین، فاحیا به الارض بعد موتها، بلاہیں تفصیلی دوستاں، اے ہور رحمتی قرآن ءَ گوشتا، بلے منی گتی بے نمازی، منی گتی بدعمالی، اشی ءَ زحمت ءَ بدل کنتی۔ طوفان کایاں، تباہی کئیتیں، ہمے من تو سبزی کشتگاں شنگ، بری ترونگل ءِ ذریعہ گم کنتیں، بری بیر گپاں منا ترا نقصان دیاں۔ وڑ وڑا کستے کہ چی ما شما کستے اے رحمتاں اللہ ءَ رحمت شکل ءَ بزیریں۔ مرچی جمعہ نمازیں۔ ما شما ادا اللہ ءِ دربار ءَ ہمے دعا بکنیں، اللہ وتی رحمتاں بدے، مارا چہ گناہاں توبہ ایں، ما تئی فرمان بردار بیں۔ دعا کنیں اللہ تعالی مارا شمارا عمل توفیق بدا، اے سنتا بوانے۔ وآخر دعوانا۔